السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں نیاز احمد تے تساں ݙیہدے پئے ہو میکوں میݙے یوٹیوب چینل سرائیکی ڈھولا۔ تے ویڈیو شروع کرݨ کولوں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرو، ویڈیو کوں لائک کرو اور گھنٹی دے نشان کوں وی ضرور دباؤ تاکہ آوݨ والی ویڈیو تہاکوں آسانی نال مل سڳے۔ تے ہݨ اساں اپݨا ولاگ کریندے ہیں شروع۔ او یار، میکوں تاں ناں ہی بھل ڳئے، تیرا ناں کیا ہے؟ سرائیکی ڈھولا۔ استاد، استاد۔ آؤں میں؟ آواں؟ ٹھیک ٹھاک ہے، فٹ ہے۔ حال وال لواں گا۔ بس ہے نا۔ بڑا فیمس ہوئے تھے اور ساݙے کول وی آؤں۔ میں جس طریقے میں اللہ پاک دا شکر ہے، صحیح۔ اے ساری تہاݙی دعا ہے، تہاݙی دعا نال اساں فیمس تھئے سے، ٹھیک ہے۔ تے یوٹیوب تے فیمس تھئے سے، تہاݙی دعا نال۔ تے اساں ایویں آندے پوندے ہاسے، ساکوں کیا آکھے، ساکوں تاں کشا کرنا نہیں۔ صحیح، سارے تہاݙے ݙسائے طریقے تے اساں اپݨی استعمال کیتی پئے سے۔ تہاݙی کمال مہربانی جناب جی۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، وسدے رہو، آباد رہو۔ کیا پسند کریسو سارے؟ بوتل چاہ، کوئی ہاں، بوتل چاہ، بوتل چاہ، کوئی بریانی شریانی۔ ݙسو یار، تساں ڈیلی تھوڑی آندے پئے وے۔ روز روز تھوڑی آندے۔ روز روز تھوڑی آندے پئے وے، تساں تاں پہلی دفعہ آئے وے نا ساݙے کولوں۔ کشا پسند کرو ول۔ فرماؤ، فرماؤ، جلدی ݙساؤ، بس منگواؤں۔ ٻیا کم شم کیویں چلدا پئے؟ فٹ فاٹ چلدا پئے؟ صحیح ہے، صحیح ہے۔ اے صحیح، مطلب اساں جو یوٹیوب تے فیمس تھئے سے، ٹھیک ہے، ساریاں تہاݙیاں دعاواں ہن۔ ہاں، ساݙی مجال ہے، اساں ایویں یوٹیوب تے چڑھ ونڄوں۔ ٻیا کوئی نویں تازی؟ ٹھیک ہے، اللہ حافظ۔ توں ݙس اپݨا حال احوال، ٹھیک ٹھاک ہو؟ جناب عالی، جناب عالی، ٹھیک ٹھاک ہو، فٹ فاٹ ہو؟ ٹھیک پھر بھائی، توں اپݨا حال احوال ݙے، فٹ فاٹ ہے، بس سکون ہے۔ اللہ پاک دا شکر ہے، توں ݙس اپݨا حال احوال، ٹھیک ہے۔ بس سر، کیا کرو؟ کیا سائیں، کیا ٹھیک ٹھاک بیٹھے سر۔ کیا پیر صاحب، ٹھیک ہو؟ فٹ ہو؟ ہاں یار، چکر لیسوں، حالی تھوڑے جیہے بزی تھئے ودے ہیں پیر صاحب۔ ہاں، بس اتنی تھوڑی جیہی مصروفیات دے نال ہی ساݙے کول، ٹھیک ہے۔ حالی مصروفیات وچ پھسے ودے سے، ٹھیک ہے۔ ہاں، جیلے مصروفیات ساݙے ختم تھیندیاں پئن، مکدیاں پئن، ٹھیک ہے، اساں بھراواں کوں ضرور یاد کریسوں، ٹھیک ہے۔ اے ساری تہاݙی دعا ہے تے اساں اپݨا یوٹیوب تے فیمس تھئے پئے سے۔ تے ساݙی کیا مجال ہے سارے۔ اے ساکوں تہاݙی سپورٹ چاہیدے۔ اڳے وی، پہلے وی ساکوں تہاݙی سپورٹ ہے، ٹھیک ہے۔ تہاݙی سپورٹ نال اساں اپݨا یوٹیوب چینل بݨائے سے۔ تے مزید وی ساکوں بڑا تہاݙی سپورٹ ہے۔ تہاݙی سپورٹ دی ضرورت ہے۔ ساݙے ادارے دی سپورٹ نال ہے، ساݙے پورے علاقے دی وی تہاݙی طرفداری کرݨ گے۔ بالکل۔ ٹھیک ہے نا؟ باقی اللہ تعالیٰ بھلا کرے، ساݙے واسطے چکر لاؤ گے، انشاءاللہ اپݨا حال انشاءاللہ، انشاءاللہ۔ ضرور، سارے ضرور چکر لیسوں سائیں، تہاݙا آوݨا ساݙے واسطے اہمیت ہے۔ ٹائم کڈھو ساݙے آلے وی، ٹھیک ہے۔ باقی حکم کرو، چلو، سارے چیز حال وال ہو جائے۔ بس سارے چلدے سے۔ اچھا یار، میری کال آ ڳئی، میں کال سݨ گھناں، امپورٹنٹ کال۔ ٹھیک ہے، میں کال سݨ گھناں، ول میں ملدا تہاکوں۔ پھر تھوڑا استاد ہے نا؟ سرائیکی ڈھولا۔ ہاں۔ تیری غیبت کردا ہے، غیبت کردا ہے۔ غیبت کردا ہے۔ کدھر کردا ہے؟ اچھا، تو کر رہے ہیں۔ فیمس تو کر رہے ہیں۔ میں اس کو چھوڑ دیا گا نا۔ سارے کے لیے ویڈیو فیمس ہو جانی ہے۔ ہر چیز کر جائے گا۔ لت مار ݙے گا۔ لاؤ، تھوڑا اچا ٻول، اچا، اچا ٻول۔ تینوں اے لت مار ݙے گا۔ ٹھیک ہے نا؟ تینوں اے لت مارے گا تے توں جا کے سائیڈ ہٹ جائے گا۔ ہیلو، تھوڑا اور ہتھ لاؤ۔ ٹھیک ہے نا؟ ہاں، تینوں سائیڈ تے ڈھیل ݙے گا توں۔ تھوڑا اچا ٻول، اوئے، او اچی آواز کر۔ فائدہ اے چکے گا۔ ٹھیک، دیکھ، ڈش کری گیا۔ سوچ سمجھ لا۔ اگر توں اپݨا الڳ چیز بݨاوݨا چاہنا ہے، تو توں اپݨی الڳ بݨا۔ یار، اگر توں تھوڑی نہیں بݨاوݨا چاہندا، تو توں اس چیز کوں چھوڑ ݙے۔ ٹھیک ہے، توں چل کے اپݨا مشورہ کر ݙے۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ ہیلو، السلام علیکم۔ کیا حال ہے سرائیکی ڈھولا؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ جی ہاں، پہنچݨ دی کرو اتے، پر ہک امپورٹنٹ ڳالھ کرݨی ہے۔ جی، جی، جلدی آؤ۔ جی ہاں۔ 5 منٹ وچ پہنچݨ دی کرو۔ جی ہاں، چلو ٹھیک ہے، جلدی آؤ۔ پتہ نہیں کدوں آئے گا۔ خیر ہے؟ کیا حال ہے سر؟ وعلیکم السلام۔ ٹھیک ہے؟ خیر ہے، میکوں اتنی ایمرجنسی سݙوایا ہے؟ صابر بھائی تے دلاور بھائی آ ڳئے۔ بھائی، ٻہو، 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 جلدی کرو، ٻہو۔ اچھا، کیا؟ او صابر بھائی تے دلاور بھائی آئے ہن، نہ پچھݨ۔ اچھا، خیر ہے، او میرے دوست آئے ودن تے رو، کیا کہندے کوں یار، میں او ٻاہروں پلاٹ ٻیٹھا ہم تے ایمرجنسی آوݨا پئے ڳیا، میں ٻئے دوستیں کوں وی چھوڑ کے آیا، ٹھیک ہے۔ تے او میرے واسطے کبوتر پکڑی ودے ہن۔ انہاں کوں لہٰذا او آکھن اتنا فیمس تھی ڳیا، ساکوں بھل ڳیا کہ ہک ݙینہہ تیکوں کڈھ چھڑیسی۔ اچھا۔ جی ہاں۔ میرے بارے مطلب او ڳالھیں کر ڳئے تیکوں؟ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ اچھا۔ آکھے ساکوں بھل ڳئے ہن، ساݙے تے ݙیہدا ہی نہیں او۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ میݙا آکھن بھئی اے مطلب یوٹیوب تے فیمس تھی ڳئے تے اے ہک ݙینہہ تہاݙا آکھن بھئی اے تہاکوں وی کڈھ ݙیسن۔ جی ہاں، جی ہاں۔ نہ بھرا، ایݙی ڳالھ کائنی، توں اپݨا بھرا ہیں، ٹھیک ہے۔ جی ہاں۔ او اللہ پاک دا شکر ہے تے اساں یوٹیوب تے فیمس تھی ڳئے سے، ٹھیک ہے۔ جی ہاں۔ اساں مطلب ساکوں تہاݙی سپورٹ ہی تے اساں فیمس تھئے سے۔ تینوں کوئی میݙے اتے شک ہے، کوئی ایجھا شک ہے تے ول توں میکوں ݙسا ݙے۔ نہیں، نہیں، ایجھا کوئی شک نہیں۔ یار، او تاں او بندے او صحیح کائناں ہن، دلاور تے او تے کوئی میں ڳالھیں بھڑکا ڳئن، ٹھیک ہے؟ جی، جی، میں ایݙی ڳالھ کائنی۔ یار، توں 12 سال تھی ڳئے، توں میرے نال رہندا پئیں، اڄ تک کوئی ایجھی ڳالھ تھئی ہے؟ نہیں۔ تیکوں میں کݙیں بھڄائے؟ نہیں، نہیں۔ کائنی بھڄائے نا، توں میرے نال ودے نا؟ جی، جی۔ یار، ایݙی کوئی ڳالھ کائنی۔ او تاں ایویں بس تیکوں ہک بھڑکا ڳئے۔ جی، جی۔ بریک لا۔ تیکوں باقی شاید ٹینشن ہووے تے توں میکوں ݙس ݙے، تیکوں ٹائم تے تنخواہ مل ویندی نا؟ جی، جی، مل۔ تیری میں تنخواہ کݙیں روکی ہے؟ نہیں، نہیں۔ نہیں روکی نا؟ نہیں۔ اور جیڑھا جتی کپڑا وچ مکا ہے، ٹھیک ہے، جی۔ او وی تیکوں مل ویندے نا؟ جی، جی۔ کھاوݨ پیوݨ دا سارا راشن پاݨی مل ویندے؟ جی۔ میں تیرا ٻہوں سارا خیال رکھی پیاں کائنا؟ رکھی پیا، رکھی پیا۔ اگر تیکوں کوئی ڈاؤٹ یا کوئی مطلب شک ہووے میرے اتے، توں میکوں ݙس سڳدیں بھرا، ایݙی کوئی ڳالھ کائنی یار، اے تاں اللہ پاک دا کرم ہے، اساں شکر ادا کریں اللہ پاک دا، تے تہاݙی وی ساکوں سپورٹ ہی، اساں اپݨا یوٹیوب تے فیمس تھئے سے۔ جی۔ باقاعدہ کوئی ٹینشن ہووے تے ݙس ݙے۔ نہ، نہ، کوئی تیکوں تنخواہ وی ہر تنخواہ تے ٹائم تے مل ویندی ہے، ہر چیز تے ٹائم تے مل ویندی ہے، ول کے دی پریشانی ہے؟ نہ، نہ، کوئی ٹینشن نہیں۔ چلو میں ول انہیں کوں مل گھنساں۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے، ہݨ چلدے سے۔ ݙاہ کھن بھائی جان۔ جی۔ تساں انہیں کوں ونڄ کے اے آکھو، دلاور بھائی کوں تے صابر بھائی کوں۔ جی۔ ٹھیک ہے، انہیں کوں اے آکھسو کہ اپݨا سرائیکی ڈھولے دا ایکسیڈنٹ تھی ڳئے۔ جی ہاں۔ ٹھیک ہے، تے تساں ونڄ کے انہیں کوں ݙساؤ۔ ٹھیک ہے۔ تے ول میں آندا پیاں، ٹھیک ہے؟ چلو ٹھیک ہے۔ کم شم کر کے ٹھیک چل رہا کم تیرا؟ اوکے چل رہا۔ ٹھیک ہے۔ ہاں، فیکٹری تے ٹھیک ہے کم شم دا، اڄ کل موٹر سائیکل نویں کوئی لئی ہے، گڈی لئی ہے۔ ہاں، لئی ہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ او میں ایں ڳالھوں آیا ہم، او میرا استاد ہے نا، سرائیکی ڈھولا، اوندا ہو ڳیا ایکسیڈنٹ۔ او یار، او تے بڑا چنڳا یار سی یار، او تے۔ اوندا ایکسیڈنٹ ہو ڳیا۔ چنڳا یار، سب کٹھے رہے اپݨے یار، او بڑا چنڳا یار سی یار۔ کل آیا سی۔ ہاں یار، بڑا وی آئی پی استاد یار، کتھے، کیویں ہویا، کتھے کیویں ہویا؟ پتہ نہیں کیویں ہویا، مینوں ہݨ پتہ لڳا ہے۔ یار، اوکے رہیا تو یار، تو دسیا وی نہیں یار، صابر بھائی نے یار۔ نہیں۔ بندہ بݨ ڳیا یار، وݙا یار۔ اے ساݙا چنڳا یار سی یار، بڑا جگری یار، سانوں کٹھے کھاندے رہ ڳئے، پیندے رہ ڳئے یار، ہس کھاندے رہ ڳئے یار۔ سوٹری ڈاس رہے ہوں۔ اچھا بندہ۔ اچھا دلاور بھائی، ساکوں اڄ پتہ لڳے، اگر بندہ کہیں دے منہ وچوں اچھا اکھواوݨ، اچھا اکھواوے، اکھواوݨ واسطے، ٹھیک ہے، اچھا دلاور بھائی، صابر بھائی، ہک ڳالھ تہاݙی، اگر بندہ اپݨا کہیں دے منہ وچوں اچھا اکھواوݨ واسطے، ٹھیک ہے، پہلے بندہ مرے، بعد وچ اچھا اکھواوے۔ تے ہر میں ساری دنیا کوں اے پیغام ݙیساں، اگر بندہ کہیں دے منہ وچوں پہلے اچھا اکھواوے، ٹھیک ہے، ول بندہ مرے۔ اے ہے دنیا داری دا نظام، اے جیڑھی ساݙی اپݨی دنیا چلدی پئی ہے، اے ساری دنیا دا اے نظام ہے۔ لیکن انہیں نے میرے نال اچھا کائنی کیتا، اچھی ڳالھ کائنی آکھی۔ تے میں انہاں کوں اچھا دوست سمجھدا ہم، لیکن اے اچھا دوست کائنی نکلے۔ ٹھیک ہے، اے میرے واسطے منافق نکلے۔ بس یار، چھڈ یار، میں چلدا یار، بس، بس، میرے پہلے ہی پتہ ہے۔ بائے بائے، اڳلی ویڈیو چ اساں ملسوں، سرائیکی ڈھولا۔ Bye bye. Bye bye. اچھا، مر کر کے ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیوائے تے نال ویڈیو کوں وی لائک کر ݙیوائے تے گھنٹی دے نشان کوں ضرور دبیسو تاکہ تہاکوں آوݨ والی ویڈیو تہاکوں آسانی نال مل سڳے۔ تے اچھی اچھی ویڈیو ݙیکھݨ کیتے ساݙے چینل کوں سبسکرائب کیتا کرو۔ شکریہ۔